عسلامتكم مرحبا بكم على ماليسونلاين.com معكم محمد علي السويسي نحكيو اليوم على اوتوموبيل.تي ان اول سيت ويب يتلانسا في تونس مختص في السيارات اوتوموبيل.تي ان زوم على السيت هذا اللي يتلانسا في اول الجمعه هذه نحكيو مع واحد من الريسبونسابل على السيت ويب هذا سي فاروق زويري مرحبا بك على ماليسونلاين.com يعيشك دونك أول مرة كما قلت نحكيو على سيت ويب يختص ولا مختص في السيارات في تونس الفكرة هذه علاش اليوم؟ En fait الفكرة هذه جاتنا مش اليوم depuis plus d'un an en fait نخدموا عليه le projet on a remarqué que في تونس نقسم برشا des informations à l'automobile et surtout concernant les prix des voitures في تونس donc nous on a décidé de créer ce site principalement en réalité principal est les prix du neuf. Après, bien sûr, on parle d'autres choses. Il y a tout ce qui est annonce, tout ce qui est actualité auto, et surtout des actualités spécifiques auto. يعني حبيت نحكي لنا اذا كان باش يقتصر السيت على مجرد ديزانونس يعني شنو باش يكون فرق بينه وبين دي سيت اخرين اللي يحطوا لي زانونس اسكو باش يكون في خدمه ان ترافاي جورناليستيك على ان كونتوني تونيزيان دوتوموبيل موجه للتونسي Bien sûr, c'est exactement ça. Là, en fait, on s'est dit, les sites d'annonce qui tournent, il y en a plusieurs. Mais bon, généralement, on n'a pas envie généraliste, les sites d'annonce. Là, on est spécialisé dans le domaine de l'automobile. Donc, le site, même les moteurs de recherche, etc., ils sont créés spécifiquement de l'automobile. Et puis, la rubrique qu'on a en plus par rapport aux annonces, c'est les prix du neuf. Donc, il y a des prix chez les caravanes. اليوم تلقى الاسواق نتاع الكراهه بالكل عند لي كونسيسيونير اوفيسيال اي فو بوفي ميم لو ديموندي ان ديفي غراتوي تيليشارجي لا فيش تكنيك عندنا ان كومباراتور بو كومباري لي ديفيرون موديل اي سا سا ريلمون سي اون انوفاسيون معناها باهي كونسيرنون لاكتواليتي است كو باش تقتصروا على الاكتواليتي في تونس والا باش تتابعوا زاد شنو فما اكتواليتي انترناسيونال باش يكون فما زاد ان سوبور فيديو انكم توريو الكراهب دي تيست نتاع كراهب والا جوست باش يكون ان فون ريداكسيونيل سامبل وكاهو والله بور لو ديبي اس كون فا فير احنا اون فا توجور ايسيي دو فير دي ارتيكل حتى كانهم دي نوفوتي على ليترونجي On va essayer de faire des articles à la Krahab ou à la Hajet qui intéressent le Tunisien, le Tunisi. On a des Krahab qui m'ont les compacts, les berlines. Ça a qui fait des voitures impressionnantes, des supercars, on va en parler aussi. Pour le début, on va faire des articles avec du texte, des photos, et on va essayer de faire des vidéos. Bien sûr, progressivement, on va essayer de faire des tests drive, on a des tests de voitures en vidéo, etc. Mais pas pour le début. Non, à quelques temps, 3-4 mois après le lancement, on va essayer de voir avec quelques concessionnaires s'ils peuvent nous mettre à disposition des véhicules à tester. Et puis, السؤال اللي طرح نفسه سي فاروق لنا اسكو عندنا في تونس اليوم اكتواليتي اوتوموبيل اسكو تونس اليوم عندها حركه في الدومين هذا باش انه يكون السيت هذا ميزا جور Bien sûr, في تونس توانسة يحبوا يسانتيريز بوكو على الأوتوموبيل، توانسة يحبوا برشا الأوتوموبيل. احنا لو سيت هذا فيه بليزيوغ سورس دو معناها دانتيري. كاين واحد يحب يشري كهرباء جديدة وإلا أون أوكازيون، يلقى سور لو سيت أون ريبونس معناها توت سويت. كاين يحب يبيع كهربته، ينجم يديبوز أون أنونس سور لو سيت. كاين يحب يسانفورم سور لو مارشي، سور لاكتواليتي دي كونسيسيونير على لي فونت. مثال دي انفورماسيون ايكونوميك على الكراهب معناها هي دو كوا فيغ فما بوكو داكتواليتي في تونس على لو سيكتور اوتوموبيل اللي احنا اون بريفير لابوردي ان طونك سيت سبيسياليزي واضح واضح بارك الله فيك سي فاروق الزويري واحد من ليكيب ريسبونسابل على سيت جديد اللي تلانس في تونس اوتوموبيل.تي ان بالتوفيق ان شاء الله ميرسي بوكو